کرسٹیانو رونالڈو کبھی بھی اپنا یوٹیوب چینل نہیں بنا سکتے، یوٹیوب نے منع کیا ہوا ہے انہیں۔ 18.5 ملین رونالڈو دے سبسکرائبر تھی ڳئے 18 گھنٹہ دے وچ۔ تے 4 گھنٹہ دے وچ گولڈن پلے بٹن آ ڳئی۔ 4 گھنٹہ دے وچ آپ اندر مسٹر بیسٹ دا میکوں لڳدا ہے ریکارڈ رونالڈو تروڑوں ہے۔ تساں کیا رائے رکھدے؟ 10 منٹ وچ تقریباً 1 لکھ سبسکرائبر ودھ ویندے۔ آپ اندازہ، میکوں سیاست نال بالکل غرض نہیں، میں غرض ہے اپݨے ولاگ نال، ویڈیو نال، جیڑھا میرا کم ہے۔ السلام علیکم جی، میں علی نعمان، تساں ݙیہدے پئے میرا فیس بک پیج اپݨا ماحول، امید کرنا سارے بھائی خیر خیریت نال ہوسو۔ دوستو، فی الحال میں آیا وداں، ݙیکھو ماحول چیک کرو، ٹبہ شبہ والے پاسے، ٹبہ آئی چنڳا وݙا، ٹبہ چوا ڳئی، گھر سٹا ڳئی، کیونکہ کوٹھے شوٹھے پاتن تے جاہ اچی تھئی ہے۔ تے اڄ دوست سارا میرا ولاگ بݨاوݨ دا مقصد ایہو ہے بھائی، کافی دوست کمنٹس کیتے پئے ہن تے پرسنل جیڑھے آندے رہن، میرے کوں سوال کریندے رہن بھائی، پرسنل جیڑھے بندے ملن، میرے کوں سوال کیتا ہے بھائی، تساں پہلے عرفان خان کوں ملے وے، اس توں بعد ولا احمد نواز نوان کوں ملے وے۔ تے بھائی جان، میں صرف ولاگر ہاں، ٹھیک ہے، میں صرف ولاگ بݨینا اور کہیں نال سیاست نال، بلکہ میرا ووٹ ہی کونی، ٹھیک ہے، میرا خود دا ووٹ، اللہ دی قسم چا تے آہدا پیاں، پچھدا ووٹ کونی ݙتا تے درج وی حال ووٹ کونی کرایا، ٹھیک ہے۔ تے سیاست والے پاسے میں بالکل کہیں دے سمجھو خلاف ویڈیو کونا بݨیندا۔ تہاݙے سامݨے کہیں دے کہیں کوں ملاقات کرینا، کہیں دے کہیں کوں، میکوں سیاست نال بالکل غرض نہیں، میں غرض ہے اپݨے ولاگ نال، ویڈیو نال، جیڑھا میرا کم ہے۔ الحمدللہ کم میرا اچھا ویندا پئے، تاں ملاقات تے میں کرنی۔ ہݨ کم وی میرا ایہو ولاگ بݨاوݨ والا، ہر پرسنل کوں ملݨا۔ ہاں، تر کہندے پن ٻئی جاہ تے ونڄ تے انشاءاللہ جلدے ہیں۔ اتھاں میکوں لڳدا انہاں دا گھر شہر ہے، گھر شہر ہوندے تے وت پریشان تھی نا، اساں انہاں کوں زیادہ پریشان نہ کریندے۔ اساں کنے دور جل تے انشاءاللہ ویڈیو بݨانے۔ نکلدے ہیں دور توں ہی میں۔ دوستو، بور لڳا پئی پلیٹاں دا، اے چیک کرو ساریاں پلیٹاں۔ اے سمجھو دیسی کم تھیا پئی ہے۔ اے دیسی کم والا کم ہے۔ ایݙو بور تار شار ویندی پئی ہے، ایݙو پلیٹاں تلے پئین۔ دوستو، ولا اسے گھر جا چکے ہیں، سکون زیادہ تر ساکوں اتھاں ہی ملدا ہے۔ اے دوستو، مونگی چیک کرو، اے بارش توں بعد والے مونگی دے حالات ہن، جو کہ ٻہوں زیادہ خراب ہے، چیک کر سکدے وے۔ بارش توں بعد ٻہوں زیادہ ڈیمیج ہے۔ اچھا جی، اپݨی ڳالھ طرف واپس آنے ہیں۔ میݙا کوئی سیاسیاں نوں پروموٹ کرنا، میݙا مقصد ویڈیو بݨاوݨ دا سیاسیاں نوں پروموٹ کرنا یا انہاں کوں اچھا یا برا آکھݨا، او میݙا مقصد نہیں۔ سیاست وݙے لوکاں دے لمبے چکر ہن، انہاں چکراں چ اساں بالکل نہ پوندے۔ تے بالکل میݙا مقصد اے نہیں، میں بس میݙا ہک شوق ہے بھئی ہر بڑے وݙے سیلیبریٹی نال میݙی ملاقات ہووے، ملاقات تھئی ہووے تے ویڈیو شیڈیو ولاگ شلاگ بݨے ہوون۔ بس ایہا شوق ہے، ٻیا کوئی مسئلہ کونی، میݙا ووٹ شوٹ بقایا کونی۔ تے نہ سیاسی والے چکراں چ اساں پونے، سیاست والے سیاسی ڄاݨے تے سیاست ڄاݨے۔ تے ہور تہاکوں پتہ ہے ریسنٹلی رونالڈو، جیڑھے جیڑھے بندے رونالڈو کوں ڄاݨدے وے، رونالڈو ماشاءاللہ چینل بݨائے، اوندے آکھ سڳدے ہو بھئی 15 گھنٹہ دے وچ 16 توں 17 ملین سبسکرائبر تھی ڳئے۔ ہݨ میں ستا پیاں، انہاں دے 18 ملین سبسکرائبر ہن، تقریباً 18 گھنٹے انہاں دے چینل کوں بݨے ہوئے تھی ڳئے۔ مزید میں تہاکوں ݙکھائنا، چیک کرو، اتنی سپیڈ نال سبسکرائبر ودھدے پئن۔ ہݨ 18.5 ملین تھئے کھڑن، تہاکوں اتھاں نظر نہ آندا پیا، اس میں ݙکھائنا۔ فوکس کرو، چیک کرو، 18.5 ملین رونالڈو دے سبسکرائبر تھی ڳئے 18 گھنٹہ دے وچ۔ مزید میں ہک ریفریش کرینا، ولا ݙیہدے ہیں، ݙیکھو ولا ہݨ کتنے تھی چکے ہیں، کیونکہ اے تاں 5 منٹ پہلے میں کھولا ہے چینل، تے ہݨ ݙیہدے ہیں تہاݙے سامݨے ولا کھولا، ریفریش کر تے ہݨ ہی تے تھی چکے ہیں 18.6 ملین۔ مقصد ہے بھائی 10 منٹ وچ تقریباً 1 لکھ سبسکرائبر ودھ ویندے۔ آپ اندازہ لا سڳدے وے، 18، 19 گھنٹہ دے وچ انہاں دے 19 ملین پلس سبسکرائبر تھیوݨ والے ہن۔ تے ہور مسٹر بیسٹ دا میکوں لڳدا ہے ریکارڈ رونالڈو تروڑوں ہے۔ تساں کیا رائے رکھدے وے اس دے بارے، میکوں ضرور ݙسیسو۔ تے لڳدا نہیں بھئی مسٹر بیسٹ ہݨ وݙا یوٹیوبر راہسی، کیونکہ مسٹر بیسٹ 2007 توں لڳا ودے، اوندے ہݨ 310 ملین سبسکرائبر تھی ڳئے 2024 دے وچ اس ٹائم۔ او وی میں تہاکوں ݙکھائنا ہک منٹ۔ اوندے شاید 311 ملین تھی ڳئے ہوسن۔ ویڈیو دے ویوز ماشاءاللہ اچھے، انہاں دے ویوز چیک کرو، انہاں دے ویوز کافی اچھے ویوز آئے کھڑے ہن۔ 19 ویڈیو اپلوڈ تھی چکی ہیں، چیک کر سڳدے وے۔ اور ویوز تہاݙے سامݨے ہن، چیک کرو، 9 ملین، 4.2 ملین، کافی زیادہ ویوز ہن۔ ویڈیو چھوٹی چھوٹی ہن، عام بالکل ویڈیو۔ تے 4 گھنٹہ دے وچ گولڈن پلے بٹن آ ڳئی۔ 4 گھنٹہ دے وچ آپ اندازہ لا سڳدے وے، یوٹیوب والے مہینہ لیندن گولڈن پلے بٹن۔ اے گولڈن پلے بٹن آندا ہے، مہینہ لڳدا ہے، تاں گولڈن پلے بٹن بندے دے گھر تک پہنچدا ہے۔ انہاں دا 4 گھنٹہ دے وچ پہنچے، آپ اندازہ لا سڳدے وے کتنے وݙے یوٹیوبر ہن۔ تے ہور مسٹر بیسٹ دے ہݨ ݙیہدے ہیں۔ مسٹر بیسٹ دے ہݨ ݙیہدے پئے ہیں، ریسنٹلی مسٹر بیسٹ دی ویڈیو تھئی کھڑی ہے اپلوڈ، 79 ملین 4 ݙیہاڑاں دے وچ ویوز آئے کھڑن۔ انہاں دے سبسکرائبر وی ماشاءاللہ کافی اچھے ہن، 311 ملین۔ میں آکھیا 311 ملین سبسکرائبر تھی ڳئے ہن۔ انہاں سبسکرائبر ہی اچھے بوسٹ کریندے پئن، لیکن اے 2007 دے لڳے ودن تے آپ سوچ گھنو جئیں ذاتی چینل بݨائے، مقصد 20 گھنٹہ، 19 گھنٹہ دے وچ اوندے 20 ملین پلس سبسکرائبر تھیوݨ والے ہن رونالڈو دے، تاں آپ اندازہ لا سڳدے ہو، او ریکارڈ تروڑ سڳدا ہے یا نہیں تروڑ سڳدا۔ ہک مہینے دے وچ اگر ایہا سپیڈ رہی تاں ہک مہینے دے وچ ریکارڈ مسٹر بیسٹ دا تروڑ ݙیسی۔ تساں کیا رائے رکھدے ہو اس دی، ضرور میکوں ݙسیسو۔ تے دوستو، وت مزید میں آہدا پیاں بھئی، میݙا کوئی سیاست چکر نہیں، میں ویڈیو بݨیساں، ولاگ شلاگ بݨیساں، ریسنٹلی اڳاں ہی ملاقاتاں ہن ساݙیاں، تے کوئی اے جئی ڳالھ ولا سوچا ہے نہیں۔ میں غلط فہمی لوگاں دی دور کر۔ رونالڈو پاکستان دا تاں نہیں، لیکن جتھوں دا ہے مبارک تھی ڳئی پہچان۔ تساں یوٹیوب چینل تے آئے ہو تے کروڑاں دے وچ کھیݙدے پئے ہو، پیسہ رونالڈو کول ٻہوں ہے۔ تاں پتہ دنیا دا سب توں وݙا کرکٹر ہے رونالڈو۔ تے چینل بݨایا تے آگ لڳ رہی ہے۔ اچھا، میں تہاکوں ہک ویڈیو ݙکھانا، فنی، بڑی مزہ کیتا میں کوئی۔ اڄ میں ٹک ٹاک چلائی بیٹھا تے ہک میری ویڈیو سامݨے، رونالڈو چینل بݨاوݨ توں بعد، بڑی مزیدار ویڈیو سو چیک کرو۔ آپ کو پتا ہے کرسٹیانو رونالڈو کبھی بھی اپنا یوٹیوب چینل نہیں بنا سکتے، یوٹیوب نے منع کیا ہوا ہے۔ I have a new YouTube channel. او دنیا دا کم بدنام کرے سوہݨیے، جٹ جو وی کرے شرعام کرے سوہݨیے۔ چیک کرو جنے بݨا ݙتی ویڈیو۔ رونالڈو چینل کیئں سبسکرائبر ودھدے پئن، تساں آپ اندازہ لا سڳدے ہو۔ مزید تساں اس دے بارے کیا رائے رکھدے ہو، میکوں ضرور کمنٹ اچ ݙسیسو۔ تے تہاݙی محبت دا ٻہوں شکریہ۔ الحمدللہ 2500 فالوور کمپلیٹ تھی ڳئے۔ جیڑھا مری the plan ہے، او تاں مری the plan cancel تھی ڳئے، کیونکہ جو بس کوئی معاملات ایہو جیہے تھی ڳئے۔ مزید ہو سڳدے مری the plan اس سال رہ ونڄے تے اڳلے سال تے کنٹینیو تھی ونڄے۔ مزید ݙیکھسوں انشاءاللہ۔ نارتھ ایریا دا ویسے ٹرپ بݨیندے رہسوں، لیکن مری تے اوکھی ڳالھ ہے۔ تے ملدے ہیں ولا انشاءاللہ نیکسٹ مزیدار ولاگ۔ تب تک کے لیے اللہ حافظ۔